یاوروم، نیننه، نیننه، نیننه. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه ائولرینین آدیندا بیر ماهنی‌نین آموزشینه باشلاییرام. بو ماهنی ر کؤکونده تدریس اولوناجاق. یعنی کؤکوموز تیونرله باخساق، آلت سیملر و اورتا سیملر. هر ایکیسی بو حالتده‌دیر. و اوست سیملریمیز. بو اول جلسه‌میز ماهنی‌نین اوورتورو یا موزیکی‌دیر کی، چالغی‌سینی چالیرام، کئچک آموزشه. بو چالغی‌سی ایدی بو جلسه‌نین. باشلایاق میزان به میزان و مضراب به مضراب آموزشینه. ریتمیمیز 4/4-دور. اول میزانیمیز بو حالتده‌دیر چالغی‌سی. بیر دنه اورتا سیمه ووروروق. اولی سکوتلا باشلاییر. سکوتون یئرینه اورتا سیمه ووروروق. اس دئییریک. اس. ادامه‌ده بیرینجی بارماق لادا راست مضراب. ایکینجی بارماق سی بمولدا راست مضراب. دوباره بیرینجی بارماق لادا راست مضراب. دوباره سی بمولدا راست مضراب. پس اورتا سیمدن سونرا دؤرد دنه مضراب اولدو. مضرابلاریمیزین هامیسی راست اولدو. اورتا سیمی ده نظرده توتساق، بئش مضراب اولدو. بیر مضراب ووردوق اورتا سیمه، سونرا لا، سی بمول، لا، سی بمول. آرام ریتمینی چالیرام. سولفژی اولور اس، لا، سی، لا، سی. بو حالتده اولور. کئچک ایکینجی میزانا. چالغی‌سی بو حالتده‌دیر. اوچونجو بارماقلا یئنیریک دویا. بورادا اوچ مضراب ووراجاغیق بر وزن تام‌تارا، یعنی ایکیسی راستی‌دیر، بیری چپ. البته، اول مضراب دودادیر، اوچونجو بارماغینا. ایکینجی مضراب بیر ایله سی بمولدا. اوچونجو مضراب لادا چپ مضراب اولور. پس اولدو دو، سی، لا. بر وزن تام‌تارا. دو، سی، لا. بو حالتده اولدو. ایکینجی قدمیمیز، یعنی 4/4-لوک ریتمینده هر میزاندا دؤرد قدمیمیز اولور. بو اول قدمدیر، دو، سی، لا. ایکینجی قدم ایکی دنه نت چنگی‌دیر. راست مضراب ووروروق ایکی دنه. بیرین سولدا ووروروق. اوچونجو بارماغی قویوروق، لادا ووروروق. پس ایکینجی قدمده اولدو سول، لا. بورا کیمین اولدو دو، سی، لا، سول، لا. بو حالتده اولدو. اوچونجو قدم بر وزن تاراتام‌دیر. بو تاراتام‌دیر، تام‌تارادیر. انواع مضرابلاریمیز مقدماتی جلسه‌لریمیزده اؤیرشمیشیک. تاراتام دا دئدیک، راست، چپ، راستی‌دیر. سولدا راستی ووروروق. لادا چپ. دوباره سولدا راست. پس اولدو سولا سول. راست، چپ، راست. آخیر قدمیمیز اوچومونجو بارماغی قویوروق لادا، بیر مضراب ووروروق. بیر آز دایانیریق، یا ائلیه بیلیریک بیر دنه ده لادان سونرا اورتا سیمه ووراق. بو حالتده، یا فقط لا ووراق، دایاناق. پس دؤرد قدم اولدو، آهسته ریتمینن چالیرام. سولفژی اولور دو، سی، لا، سول، لا، سول، لا، سول، لا. اوچومونجو میزان عینی ایکیمینجی میزانا تایدی. بیر